سامي بسمعو نگر تگریمو که آمندی کال تزگمه اسرام گنا اتکبلوز دلیم سنای سکرانو درگیهو آبیلو کرو ایلو دکیسو نبره انتا يكون كاي خامس تزيد ستة وحيل حدا مستحاتتم أنا مستخو نفسي هقع سرعيك إلني زلو استحاب مسترعي أبزي ملكتبوتا كنا صحيح إلي سلز فرح انتا يكم زخونكم مستزب بحال آية أمني كبلي مليسوم مسخركا انتا يكم تبلي سلازي تفلد كام نفسخا حليفكا نخالو كتقود سلاد تخيل مستا آية تستكوا انتا دي تبحالة أمها مفلات قنام كاب تصبحنكو رأسخات دافئن أبس أقام تقاتو كدهن تخيلي خام سامي دغاغيمون ايدن طمتا ايدن غنا كابتاس تدفعتا مريت ترئزلا قنا كتبلي ترعايتن استات مصر اي ازي سكرام اسرام حقي مسلني تزرب مبال دارغانا مامان غصو تقارب يغداس ميتكا ميت رغصنيا نوهان كاب افاك سم خلالوم اتي صلام ابترس صلمات مخانو مليس اوشت حسابات انداغا مادهو اقبدوم ويو اسرام غنا ليت مسكبره انت يجبر قالو زعطو يكونن اب ارات اصفح مدق استرح تعرف ومبر اب كال عالم اتي يحل محلوم استزاربكا نات زملكتو اكل يحمنبر اخانش اوس اينتا كانيوم يغداس تمليس مصي كم زحسيكا غنا فلط نغريوم سلازي ودسب قدم زخون مبالو كلتا غزي دغاغيمو كحسبلو خلالوم رأسي استعدلو تصاغرون خقولو وي قوبع نخقمطلو طرح يكونن انتاي دام اسفحيو كغنازب انبر اتحساون يودسب كندي سفر كرويت خوني بلون يمان صاغام كوتاس كابزورا حليفكا ارح قبيلكا مطما تمراصيون نازي كتغبر انت خنكا غنا مزيلو خاصبات كيزيخا بخنتاي تواكن كلوت كبحال كلو باونتاي شنخيون تمالي كم تزلخاي ابلو يبصحكن كم انت حليخا سلامتيلكا نفسخا حتاتمو حدش نگر نمر اي نمر كابتن قصاص كواها بفلطت بقدم مزبل صسبات صقق تلفتنمو ادل انت رخيبكا دما مس حصانات وقال كابتم حصانات حقنيا ترغم نيم باركتم حريخا بو ابيكا دما اتي تر لبها كنفسيو مس فلطات سمو الكا نفسها كم تفتش غبريو شوكت مزازنيها كعبيت دما تمكر حيوت ملسيلكاون نتوم زرمس خشاف الكا حلف زنبركا حيوت داغما نكت ملسو مستلوت كمالت مزخا خركونه كيوم كاب استرافه انبب كراس غبو بوتا بصح فلطت زكونه مالت كاب غزي ناب غزي دلب ازي كله زربا امنتاي نمطقلاليو ما انت اسفح كانك تحسبي اسفح اذا حسب صدما ميزانا اكايدا زخيد كمزي مستغبر بمجري كتكبر بالسماي دما كتمسغني كاب كونه نصوم قالات كاب سميت نصا زخونو سب بسبو دما سبعونات استعدلو تفتاي كتكوني خام تمنتاي سيمود اتو مسب سلتنبر كتفتون كتصلا ناتكا اقرب اكايدا طباي سلسخونم سامي نيسرم ندق غزو ابسالون ادقسو مبال نوم اركيبو نتادنن زبزحت ايدن بيدا غوتيتو كاب كانشول اوصيو كزارب جمرم سمي ايدن انت كل صنهيو اسرم حقدي مس حتته قد ابت مريت مرف ادفع كنا دنن كابتي استدفعتو قنا كتبلاي ترعيتن مخان از مرف واغا زي تقم ገንዘብ በአብዩ ክብረ ንጽህና እንዲዩ አብዚ መሬት አዳ በዘይት ፈጥም ሰባት አጥፊአ አተና አخንዲ ምስና ኃይልስ ተሐወሶ ምስተዛረበ ቀድሚ አፋ መክፋታ ነብአታ ይቀድሙ ግዲ አውሽጥ ከሐውጻ ጸኒሁ አሻው ሐጅ ፈጢሩስ ንምእጉርታ በሐግዩ ናቲ ተጥምቶ ዝነበርት መሬቱን ለከሙ ሄቅ መባሉ ነስኸትሉ መጀመርታ ተነበ ዘላ ስለዚህ መሰሎ አተና አሆኬ ክብላ ሐሲቡካ እንተ ነበረ ተብሎ መስመዕ ገና ሐቂ ማለት ስለዚህ በለ ዝገብሩ ጣፍኦም ከአብዳ ይብልሞ መልስ ኸአ አንተ ይዝሰም ዘለኹ እንዳበለ ይመለስ ከሐዘንዲ ወላስ በዓላት ተፈለጠ ክብል በቃ ስምዒቱ ሕውስውስ በሎም አባ አንከሎ ደማና አዲኡ ዘረባ አብረሱም ቀጅል በለ ዝወዳይ አና አኻዝም ኔልካ ማለት ድንግል ዝኹነት ጓለ ክትምርእ ነዛ አንተ ገርካ ኩሉ ጊዜ አብዛ ሐለኹ ሐሉ ቀሳናት እንዳተሰምዓኒ ከነበረይ አዲኡኩም ባላ ምክንያት አለዋ አት ምክንያት ግና ምናልባት ድንግል ዝኹነት ምስትምሮ ጥራሕ ዝነግረካ
ምስ ድንግልና ዘይጸንሐት ጓል ምስ ትምርኦ ክሓዝን እንተዘይኮን ግና እቲ ሚስጥር ኣይክነግረካን ዝብለቶም ኣብ እዝኑ ቃጭል እንዳበላ ኣሸገሮም። ንሱ በዚ ምስ ነፍሱ ይበኣስ፣ ንሳ ድማ ምስ ነብኣታ ትቃለስ። ኤደን መወዳእቱስ ካብ ላዕሊ ናብ ታሕቲ ረፋዕ በለትሙ ነብኣታ ሓንድ በደው ኣቢላ ሰማሓወይ ኣነ ዝተመራሕኩ ሰብ ስለዝኾንኩ በቃ ስጎጎኒ ካብ ህይወትካ ኣውፃእኒ ስለቲ ዘይህባኣ ነገር ሓብኤ በዘይ ቅንዕና ምቕራበይ ይቕሬታ ግብረለይ ነገራት ካብ በፅሕካዮም ኣልካ ይኹን ኣይክብለካኒ ሰላሒለ ካብ ገዛኻ ህይወትካ ክወፅኤ ቅድሚኡ ግና ይቅረ ግበረለይ ብምባል ተንፋሓ ከይዳ ኣብ እግሩ ዓለበት። ንሱ ግና ዝኾነ ዘረባ ከውፅእ ኣይተሰምዐን። ጠቕላላ ኣብ ጽቡቕ ስምዒት የለን። ናይ ምግዛዊ ዓቕሙን ባይታ ዘቢጡ እዩ። ቃል ከውፅእ እንተፈተነ ድማ ሓኒቑ ስለ ዝሓዞ ኣብ ውሽጡ ደኣ ተኣቢጡ ተቐብረ። ኤደን እግሩ ሒዛ ሳሙሓወይ ይቕሬታ ጥራሕ ካባኻ ዝደሊ ብርግፅ ተዓሚፀ እንዴ ክነግረካ እውን እንተገባእኒ ግና ከይትርሕቐኒ ስለ ዝፈራሕኩ ዘይነገርኩኻ ብካል ኣይኮንኩን በጃኻ ይቕሬታ ጥራሕ ግበረለይ ክትርሕቐኒ ኢኻ ኢለ ስለ ዝሓሰብኪ በጃኻ ሳሙሓወይ ደጋጊማ ይቕረ ለመነት። ይቕረ ከበሓልኩም እንተ ኮይኑ ይቕረ በሉ ንዝብል ክቡር ቃል ዝረስዑ ዝመስል ሕጅን ዋላ ሓደ ክብል ኣይተሰምዐን። መወዳእቱ ግና ኣብ ውሽጡ ዝሓሰቡ በዓሉ ዝፈልጦ ፈንፂጉ ደኣ ናብ ቀድሚኡ ብምኻድ ወዮ ከም መዘናግዕ ጥራሕ ስሕት ኢሉ ዝኣቶ ባር ሕጅስ ናይ ውሽጡ ስምዒት ከውፅኣሉ ዝደለይ ዝመስል ኣትዩ ነዚ መስተ ኣድራጋ ክእስሓሉ ጀመረ። ግና እንታይ ይስምዖ ከም ዘሎ ይርድኦ የለን። ራሕቕለይ ክብላዲ ኣጆኺ ፀገም የብሉን ደሓን ደቂ ሰባት ክሳብ ዝኾና ከጋጥም ይኽእል ዝፈልጦ የብሉን። ከም ሰብ መጠን እውን ናይ ሕርቃን ስምዒት ይረኣይ የለን። ኤደን ገዲፍዋ ምስ ገደ ክትስዕቦ ሓስባ ከእንተ ነበረት ከምዘይ ገብረላ ስለ ዝፈለጠት ሰላሒላ ገዛ ብምእታው ሞባይላን 1-2-3 ቅያር ክዳውንቲ ኣብቲ ሕንገጥ ቦርሳ ሒዛ ክትወፅእ ዝረኣዩ ደቂ ገዝኣ ሰማይ ምድርን ይላገብ በዝለይቲ ኣበይም ኣይትኸድን ኢሎም ከኣክትዋ ወጠት በሉ የግዳስ። ኣነ ንዋላ ሓደ ዝጠቅም ሰብ ኣይኮንኩን ግደፉን ብምባል ጨዲራ ከም ፅልቲ ተቐይራ ብሓይላ ደኣ ወፀት። መሬት ፀልሚቲ እዋኑ ሓሊፋሎም የግዳስ ኣብ ውሽጢ ዘሎ ፀልማት ስለዝተረኣያ ግደ ገበረትሉን ክዳን ደሪባ የግዳስ ቁሩን እንተሓለወ እጥጥ ዝብላ ኣይኮነትን። እንታይ ትረግፅ ኣላ ከማን ይርዳእ የለን። የኣእምሮኣ ፈቐድኡ ተበታቲኑ እቲ ክእንብብ ዝጀመረ ፍቕራ ተኸስሮ ከም ዘለ ልባ እንዳተኽተምስ ኣሸግረ ግና ነብኣት ከም ብሓድሽ ፈርሻሃቱ። እቲ ተሓልፈሉ ዝነበረት ጎደና ልቺ ስለዝጠፍአ ግቢል እዩ። ሰለስተ ኣንጎሎ ምስ ተጠዋየት ዶበሊ ዝብል ናይ ሓደ መንእሰይ ድምፂ ብኣምሓርኛ ስምዐት ግና ክትሰምዕ ትበሕግ እዝና ንልቦና ይብላን። እንተስ ትስምዓዮ ኣይትስምዓዮ መንገዳ ደኣ ቀፀለት። የግዳስ ድሕሪ ካልኢታት ብስጋምባ ተላዒላ ምስ መሬት ተሰዓመት። ኣሻውን ኣብ ፊት ግንባራ ደም ተሾሽ ክብል ጀመረ።